ماہ رمضان اک مقصد چھو اللہ تعالیٰ قرآن پاک سے مز فرماوا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ تبارک و تعالیٰ فرماوا ماہ رمضان اک مقصد چھو کیا فرماوا ماہ رمضان اک مقصد گو لعلکم تتقون تاکہ تو بنیو پرہیزگار. اگر اکس انسانس ماہ رمضان نصیب گو اک انسان ماہ رمضانس مز روزدر تو بیوٹ مگر پرہیزگار بنیو نہ کی فرماوا ام دور نہ ماہ رمضان. تکیاز ماہ رمضان اک مقصد کیا اس تاکہ سہ بن اک پرہیزگار. اور پرہیزگاری کت ون پرہیزگاری ونان گناہ نش پاک تو صاف ونان پرہیزگاری. پرہیزگاری ونان نماز تو پران تو گناہ تو کران تلاوت کران غلط تو کران افطار تو کران تو غلط تو کران نہ ماہ رمضان اک مطلب گو گناہ نش پاک تو صاف یہ گھس متقی بن یہ گھس پرہیزگار بن. اور پرہیزگاری ہن مطلب کیا گو پرہیزگار ونان تس انسانس یس اللہ تبارک و تعالیٰ سن ڈر آس یس اللہ تبارک و تعالیٰ سن خوف آس یس اللہ تبارک و تعالیٰ سمکھن خوف آس کہ پگہ چم اللہ تبارک و تعالیٰ برو کنی جواب دو. تقوا گو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دو صحابہ کرام اتھے کرن تشریف فرما امن درمیان اس امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اس پرات کس صحاب سے بس پرسان میں ون تو تقوا گو کیا یم بروکن صحابہ بیت اس تشریف فرما اس پرت کس دس تقواس متعلق پن پن رائے. ایک صاحب صبن کور ایک اعتبار تقوا بیان بک صاحب صبن کور بیک اعتبار تقوا بیان مگر اتہ اس اک صاحب صبا اک امس صاحب صبس اس نام عبی ابن کعب رضی اللہ تعالیٰ. یہ بیوٹ خاموش ام دیت نہ کانہ جواب. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چس فرماوا عبی ابن کعب نمو تمامو کور پن پن نے اعتبار تقوا بیان تقوا گو کیا مگر چھکن کتھا وتھا کران کی لہذا چکون تقوا گو کیا. عبی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ کہا زیوٹ تقریر کرن کے عمر عبی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ چھ عمر فاروق اس فرماوا کہ تُہ چھو زانہ تمہ وت درامت یپر کنڈی کنڈ آس. عمر فاروقن فرمونس بچس واریا پھر یمو وتو درامت عرض کرن حضرت مے ون تو یل تُہ تم وت اسو نیران یپر کنڈ دچھن تو کھوور آسن آسا تو کت کنن اسو پن پان پکناوا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو وہ کور فرمو کہ بہس دچھن تہ پن پلو وٹان کھوور تہ پن پلو وٹان پت تہ پن پلو وٹان برو تہ پن پلو وٹان عرض کروک حضرت کیاز اسو وٹان. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمو بہس توے پن پلو وٹان مین پلو گھن دچھن کنڈن مز بند گھن کھوور طرف کنڈن مز بند گھن پت کن گنڈن مز بند گھن اور برو کن گنڈن کنڈن مز بند گھن بہس زبردست احتیاط سان نیران میون پلو گھن کن سات کنڈن مز پھسن. عرض کرن حضرت یہ گو نا تقوا پن پان دچھن تہ گناہ نش بچاو پن پان کھوور تہ گناہ نش بچاو پن پان برو کن تہ گناہ نش بچاو پن پان پت کن تہ گناہ نش بچاو. اچھ ونا تقوا تو پرہیزگاری اچھ ونا بچس روزدار مگر کیا سانہ اچھا ونا بچس روزدار
Ishvara buchus rozgar. Tya sun zaban cha diva gavai buchus rozgar. Ishvara buchus rozgar. Tya sun kan cha diva gavai buchus rozgar. Ishvara buchus rozgar. Sun acha diva gavai buchus rozgar. Rozdari chan bunyadi atvanan. Behtareen iftar aur behtareen sahar. Rozdari chvanan. Ish gunah nishpak. Kan gunau nishpak, zaban gunau nishpak, at gunau nishpak, khor gunau nishpak, ye jism gunau nishpak, imkui naam chu mahe ramadan. Lallakum tattakhun taki tu ibuniu parhezga. Aur parhezgari matlab kya gao? Laktau laktau gunau nish parhez. Laktau laktau gunau nish parhez. Taki bairan gunahan pet vaatne naubat